ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 11-ئاينىڭ 20-كۈنى. تۈنۈگۈن 18 دەپتىمەن، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. بۈگۈنكى سىلەرگە سۆزلەيدىغىنىمىز مۇنداق بىر ھادىسە دەيلى، ۋەزىيەتكە. ياكى بىز نەچچە زاماندىن بېرى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى، مۇناسىۋىتى دەپ سۆزلەپ كەلدۇق، ۋەتەنداش. ئەمدىلىكتە ھازىر ئەمدى كالىفورنىيەگە كەلدى، سان فرانسىسكو سۆھبىتى ئاياغلاشتى. پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ جۇڭگوغا قايتىپ كەلدى. ئەمدىلىكتە بۇ ئىككى كۈندىن بېرى ئوتتۇرىغا چىقىۋاتقان مەسىلە نېمە دېسە، جۇڭگونىڭ ئىقتىسادىي مەسىلىسى، ۋەتەنداش. ھازىر دۇڭۋەن، بۇ شېنجېندا شۇنداق بىر بۇرجەك. بۇ يەرنىڭ ئىقتىسادى تۈگەشتى، سانائەت تارماقلىرى ئاساسىي جەھەتتىن تۈگەشتى. 3 مىليون نەپەر ئىشچى، خىزمەتچى بىراقلا كوللېكتىپ ھالدا شېنجېن شەھىرىدىن چېكىنىپ چىقتى دەيدۇ. نەگە چىققانلىقى توغرىسىدا گەپ يوق. ماۋزۇ خەتنى سىزگە دەۋاتىمەن ھازىر. ئىككىنچى، شاڭخەينىڭ ئىقتىسادىي ئەھۋالى توغرىسىدا سۇ شاۋخۇ سۆزلەۋاتىدۇ، ناھايىتى ئىنچىكە. بىراق ئۇ سۆزلەرنى ئېلىپ كەلسەك، ئىقتىسادقا مۇناسىۋەتلىك ناھايىتى ئىنچىكە گەپلەر. سىز زېرىكىپ قالىسىز، ئەنە تاشلىۋەتتۇق. ئۈچىنچىسى، بۇنىڭ ئىچىدە يەنە نېمە دېسىڭىز، قىزىقارلىق بىر گەپ، يا قىزىقارلىق ئەمەس. بۇنى قىزىقارلىق دېگەن سۆز بىلەن تەسۋىرلىگىلى بولمايدۇ. مۇھىم نەرسە نېمە دېسىڭىز، مەن بۇرۇن ھەر قايسى شىركەتلەر، ھەتتا ئامېرىكا شىركەتلىرىنىڭمۇ جۇڭگودىن چېكىنىپ چىقتى ياكى جۇڭگوغا مەبلەغ سالدى دېگەن سۆزلىرىدە تولا ئويلىنىپ قالاتتىم، ۋەتەنداش، ئارىلىقتا. بىرى چېكىنىپ چىقسا، يەنە بىرسى مەبلەغ سالىدۇ دەپ مۇنداق قارايتتىم. بۇ ئىشلار ئامېرىكا شىركەتلىرى تۈنۈگۈنلەتىن دېدىقۇ، ھەممىسى چېكىنىشكە باشلىدى دەپ. ئەمدى ھازىر بۇنىڭغا تۆپىلەپ كېلىۋاتقىنى ئەڭ سەزگۈر بىر دۆلەت، يەنە بىر دۆلەت. ئەنگلىيە، ۋەتەنداش. ئەنگلىيەنىڭ ئىقتىسادىي ئەھۋالى جۇڭگودىكى ئۆزىنىڭ ئىقتىسادىي كاپىتالى ۋە جۇڭگوغا سالغان مەبلەغ ۋە جۇڭگودىكى ئىقتىسادىي پائالىيەتلىرى نېمە دېگەن سوئالنى قويمىدۇق. بۈگۈن بۇنىڭ قويايلى ئەمدى بۇنى. جۇڭگودا زادى كىمنى رەنجىتىپ قويدى دەيدۇ. ئەنگلىيەنىڭ جۇڭگودا قۇرۇلغان شىركەتلىرى يۈز ئۆرۈدى. 4 كۈن ئىچىدە جۇڭگودا 40% ئەمگەك كۈچىنى ئىشتىن بوشاتتى. ئەنگلىيەنىڭ شىركەتلىرىگە، ئەنگلىيەنىڭ زاۋۇتلىرىغا مۇناسىۋەتلىك جۇڭگودىن ياللاپ ئېلىپ، ياللانما ئورنىدا ئىشلەتكەن ياللانما ئىشچىلارنىڭ ھەممىسىنى، 40% ئەتراپىدا ئىشچىنى، خىزمەتچىنى ئىشتىن بوشاتتى دېدى. شېنجېن شەھىرىدە مانا دېدۇق، ئەڭ چوڭ سانائەت مەشغۇلاتى گۇمران بولدى. ئاساسىي قۇرۇلۇش تەگسى زاڭغا چۈشۈپ كەتتى. ئاساسىي قۇرۇلۇش، تۆمۈر يول قۇرۇلۇشى، ئۆي ئىمارەت قۇرۇلۇشى، كۆۋرۈك قۇرۇلۇشى دېگەندەك مۇشۇ تۇرمۇشقا مۇناسىۋەتلىك ئاساسىي قۇرۇلۇش گۇمران بولدى. بۇنىڭدا ئىشلەيدىغان ئىشچىلار يوق، چۈنكى ئەمگەك يوق. تەگسىز. ئاساسىي قۇرۇلۇش جۇڭگودا ھازىر تەگسىز ھاڭغا چۈشۈپ كەتتى. قىلىدىغان ئەمگەك قالمىدى. ھازىر مۇشۇ نۇقتىدا ئېيتقاندا، مۇشۇ ئەنگلىيەنىڭ گېپى بىلەن تەڭلا ھازىر جۇڭگودا ئىقتىسادىي كاساتچىلىق باشلاندى. يەنە بىرسى نېمە دەيدۇ؟ شى جىنپىڭنىڭ كالىفورنىيەدە سۆزلىگەن سۆزلىرىنىڭ ھېچقانداق رولى قالمىدى. مەسىلەن، ئىقتىساد توغرىسىدا نېمە دېگەن بولسا، بۇ توغرىدا ۋول كوچىسى گېزىتى نېمە دېدى؟ ئەجەبا دەپ ئەجەبلەندى ۋول كوچىسى گېزىتى. شى جىنپىڭ كالىفورنىيە سان فرانسىسكودا ئەسلى قائىدە بويىچە چوڭراق سۆزلىشى كېرەك ئىدى ئىقتىساد توغرىسىدا. قائىدە بويىچە چوڭ-چوڭ گەپلەرنى قىلىپ، ھەم سېنى تەكلىپ قىلىمەن، قارشى ئالىمەن، ئېچىۋېتىلدى ئىقتىساد ياكى ئىسلاھاتتا چىڭ تۇرىمەن دېيىش كېرەكتى. رەئىس شى جىنپىڭنىڭ بۇ گەپلىرى تۈگەپ كەتتى دەيدۇ. لېكىن ئۇنىڭ گەپلىرى قانچىلىك، يەنى شۇ ئاز بولسۇن، كۆپ بولسۇن، ئىقتىساد توغرىسىدا سۆزلىگەن سۆزلىرى ھېچقانداق رول ئوينىمىدى دەيدۇ. چەت ئەل كاپىتالى جۇڭگودىن قەدەملەپ چېكىنىشكە باشلىدى. ئامېرىكا ئاۋازى خىتاي تىلى پروگراممىسىنىڭ تور بېتى بۇ خەۋەرنى يەتكۈزگىنى. ئەمدى ھازىر دۇڭۋەندە دېدۇق، بايا قېچىش، يۆتكىلىش باشلاندى. ئىقتىساد كاساتلاشتى. بارلىق شىركەتلەر ھازىر جۇڭگودا بىرلا شېنجېن ئەمەس، بىرلا گۇاڭدۇڭ، شېنجېن دېگەن يەرلەر ئەمەس، پۈتۈن مەملىكەتكە قارىساڭ ھازىر بىرلا يول، ئىش يوق، ئىشچىلارنى قىسقارتىش، ئىش يوق، زاۋۇت، فابرىكىلار توختاش، ھەتتا گۇمران بولۇشقا باشلىغان بانكىلار بىرىنىڭ كەينىدىن بىرى. ھېلىقى يېزا، شەھەرلەرگە، كىچىكرەك جايلارغا قۇرۇلغان بانكىلار، ھازىر چوڭ بانكىلاردا تەۋرەش يوق تېخى. بانكىلارنىڭ گۇمران بولۇش. ھازىر مۇشۇنىڭدىن قارىغاندا جۇڭگونىڭ ئىقتىسادى مۇشۇ ئەھۋالغا چۈشتى. ئەمدى ۋول كوچىسى ئاۋۇ گەپنى قىلغاندەك، نيۇ يورك ۋاقىت گېزىتى نېمە دېدى دېسىڭىز، خەير خوش. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ ئالتۇن دەۋرى. بۇ نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ قويغان ماۋزۇسى ئىكەن، ۋەتەنداش. خەير خوش. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ ئالتۇن دەۋرى. لېكىن ھازىر سان فرانسىسكو سۆھبىتىدە بىز باشقا بىر مەنزىرىنى كۆردۇق. پىرېزىدېنت جو بايدېن ئاساسىي جەھەتتىن قىزغىنلىق بىلەن كۈتۈۋالدى رەئىس شى جىنپىڭنى. ئانچە قاتتىق گەپ سۆزلەر بولۇنمىدى، پەقەت بىرلا شۇ يىغىندىن كېيىن ئۆتكەن دېدۇق چاقچاق قىلغاندەك يەنە بىر قېتىم دىكتاتور، رەئىس شى جىنپىڭنى دىكتاتور دەپ تىلغا ئالدى دېگەن گەپنى ئېيتتۇق، ۋەتەنداش. ئاندىن بۈگۈنكى خەۋەردە ئالاھىدە بىر خەۋەر دەيدىغىنىمىز نېمە دېسىڭىز، بۇنىڭغا قاراڭ ئەمدى. ھالاكەت رايونى خاماس لەخمىسى. ئىسلام بىرلەشمە ۋەكىللەر ئۆمىكى ئۇرۇشنى ياراشتۇرۇپ قويۇشنى تەلەپ قىلىپ، بېيجىڭغا زىيارەتكە كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 20-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ خەۋىرىدە مۇنداق كۆرسىتىلدى. 11-ئاينىڭ 19-كۈنى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى ماۋ نىڭ مۇنداق دېدى. 11-ئاينىڭ 20-كۈنىدىن 21-كۈنىگىچە ئەرەب ئىسلام دۆلەتلىرى تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىرلەشمە ۋەكىللەر ئۆمىكى جۇڭگونى زىيارەت قىلىدۇ. ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئەزالىرى سەئۇدى ئەرەبىستان تاشقى ئىشلار مىنىستىرى پايسال بىن فارخان، ئىئوردانىيە تاشقى ئىشلار ۋەزىرى ئايمان سافادى، مىسىر تاشقى ئىشلار مىنىستىرى سامىق شۈكرى، ئىندونېزىيە تاشقى ئىشلار مىنىستىرى رەتنو مەنسۇردى، پەلەستىن تاشقى ئىشلار مىنىستىرى ئال مالىك، ئال مالىك ھەمدە ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى كاتىپى ھۈسەيىن بارخىم تاخا قاتارلىق دىپلوماتلار، مەسىلەن، ئەرەب ئىسلام دۇنياسى دۆلەتلىرىنىڭ دىپلوماتلىرى بىرلىشىپ بېيجىڭغا كەلدى. بېيجىڭدا بۇلار تەلەپ قىلىدىغان ئىش خاماس بىلەن ئىسرائىلىيەنى ياراشتۇرۇپ قويۇش، ئۇرۇش توختىتىش. ئەرەب ئىسلام دۆلەتلىرى تاشقى ئىشلار مىنىستىرلىرى ۋەكىللەر ئۆمىكى زىيارەت جەريانىدا بېيجىڭ دائىرىلىرى يۇقىرىقى ئەرەب ئىسلام تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن ئىسرائىلىيە پەلەستىن توقۇنۇشىنى پەسكويغا چۈشۈرۈش، پۇقرالارنى قوغداش، پەلەستىن مەسىلىسىنى ئادىللىق بىلەن ھەل قىلىش جەھەتتە پىكىر ئالماشتۇرىدۇ ۋە قەدەمنى ماسلاشتۇرىدۇ. ۋەتەندىشىم، سىز بىر مۇساپىر، مەن بىر مۇساپىر. سىزنىڭ پىكىر قىلىش ئۇسۇلىڭىز ۋە بىزنىڭ پىكىر قىلىش ئۇسۇلىمىز، چۈنكى مىللىتىمىزنىڭ خىتاي ھۆكۈمرانلىقى ئاستىدا تۇتقان ئورنى، مۇستەملىكە بولۇپ قېلىش تۇتقان ئورنىدىن ئېيتقاندا، بىز جۇڭگو دېگەن بۇ دۆلەتنى، خىتاي دېگەن بۇ مىللەتنى بەش قولدەك بىلەلەيمىز دەپ ئېيتالمىساقمۇ، ۋە 50، 60، 70 يىلدىن بېرى ئۇيغۇر خەلقى خىتاي دېگەن مىللەتنىڭ بولۇپمۇ ئۇيغۇر زىيالىيلىرى خىتاي دېگەن مىللەت ۋە بۇ مىللەت قۇرغان دۆلەتنىڭ زادى نېمە ئىكەنلىكىنى، يەنى كوممۇنىستىك دۆلەتنىڭ زادى نېمە ئىكەنلىكىنى چۈشىنىپ بولدۇق. ۋەتەندىشىم، ئەگەر مۇشۇ مىنىستىرلارنىڭ بىچارىلىقى، مېنىڭ ئېيتىۋاتقىنىم، بۇلارنىڭ دۆلىتى بار، ۋەتىنى بار، پادىشاھسى بار، ھۆكۈمىتى بار، ھەربىي كۈچى بار، بايلىقى بار. مۇشۇ ئەرەب دۆلەتلىرىنىڭ ھەممە نېمە دېسە، ھەممىسى تەل. ھەممە نېمىسى بار. بۈگۈنكى كۈندە نېمىشقا مۇشۇ بىچارە ھالغا چۈشۈپ قالدى دەپ بىر سوئال قويۇپ بېقىڭ. مەسىلەن، مېنىڭ دېمەكچى بولغىنىم، سەن ھازىر ياراشتۇرۇپ قويۇڭلار بىزنى. ما ئۇرۇش توختىسۇن، ئەرەب، نېمە، خاماس، ئىسرائىلىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇش توختايلى دېگەن مۇشۇ سۆزنى كۆتۈرۈپ، مۇشۇنى تەلەپ قىلىپ، دۇنيادا باشقا بىر دۆلەتنىڭ ئالدىغا بارىدىغان ئىمكانىيىتىڭ قالمىدى. ئەنگلىيە ياكى فرانسىيە ياكى ئامېرىكا. خىتاينىڭ ئالدىغا كەلدىڭمۇ، ئۇنداق دېسە بىچارە. مەن شۇنداق ئويلايمەن. ئۆزۈمنىڭ بىچارىلىقى بىلەن مۇشۇ دۆلىتى بار ئەرەبلەرگە سېلىشتۇرسام، مېنىڭ بىچارىلىقىم خېلى تىرىك ئىكەن، ۋەتەنداش، خېلى جېنى بار، گەپ قىلالايدىغان بىچارىلىق ئىكەن جۇمۇ. مانا ئامېرىكا دۆلەت مەجلىسىگە كىرىمىز، سۆزلىيەلەيمىز. ئۇيغۇر دېگەن مىللەت مۇشۇنداق ئىدى، بۇنىڭ كۆڭۈل بۆلۈڭ ئامېرىكا دېيەلەيمىز، ۋەتەنداش. شۇڭا مەن بۇنى سېلىشتۇرسام، ئاشۇ ئەرەب دۆلەتلەر مۇشۇ بېيجىڭغا كېلىپ، بېيجىڭ سەن مانا ياراشتۇرۇپ قوي بىزنى دېگەن ئەرەب مىنىستىرلىرىگە سېلىشتۇرسام، مېنىڭ تۇرمۇشۇم ياخشى ئىكەن جۇمۇ، ۋەتەنداش. مېنىڭ ھال-ئەھۋالىم، مەسىلەن، ئۇيغۇر مەسىلىسىنى داۋا قىلىش بويىچە ئاشۇلارغا قارىغاندا مېنىڭ ھال-ئەھۋالىم ياخشى ئىكەن. بۇ دۆلەتلەر ھازىرغىچە جۇڭگو دېگەن دۆلەتنى چۈشەنمىگەنمىدۇ؟ مەسىلەن، خاماس بىلەن ئىسرائىل ئوتتۇرىسىدىكى ئۇرۇش قانداق باشلاندى؟ باشلانغان كۈندىن باشلاپ پۈتۈن خىتاي تىللىق تور بەتلىرى ھەممىسى بۇنىڭ كەينىدە خىتاي بار دېدى يا. جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتى بىلەن خاماسنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت دېدى يا. ئاخىرى پاكىتلىق ماتېرىياللارنى كۆرۈپ چىقتى. مەسىلەن، خاماس قۇرغان لەخمە، لەخمە ئۇرۇش ئۈچۈن تەييارلىغان لەخمىنى ياسىغان سېمونتنىڭ ھەممىسى بېيجىڭدىن كەلگەنلىكى، تۆمۈر ۋەكى باشقا ماتېرىياللارنىڭ ھەممىسىنىڭ بېيجىڭدىن كەلگەنلىكى سۈرەتلىك ھالدا جۇڭگو چاينا سەندۇڭ دېگەنلەرنى ئوتتۇرىغا چىقىرىپ قويدى يا. بۈگۈن ئۇنداقتا خاماسنى 10-ئاينىڭ 7-كۈنى ئىنتايىن سەزگۈر بىر پەيت. ئىنسان ھېس قىلىپ يېتەلمەيدىغان، ئىنسان چۈشىنىپ يېتەلمەيدىغان ئىنتايىن سەزگۈر شۇنداق بىر دەقىقە ئىچىدە بەلكى خىتاي ھۆكۈمىتى خاماسنى شۇ يولغا سالدى، ئىسرائىلىيەگە راكېتا ئاتتى دېسىڭىزمۇ خاتالاشمايسىز. رادىيو، نېمە، تور بەتلىرىدە بولۇۋاتقان گەپ سۆزلەردىن قارىغاندا. مۇشۇ ۋەقەنىڭ تەگى تەكتىنى بىكاردىن قاراپ تۇرۇپ، تىنچ ياشاۋاتقان ئوتتۇرا شەرق ھازىرچە دەيلى. تۇيۇقسىزلا سەن ئىسرائىلىيەگە راكېتا ئاتتىڭ، مۇشۇ ۋەقەنىڭ تەكتى كېلىپ كېتىشىنى مۇشۇ ئەرەب دۆلەتلىرى پەقەتلا بىلمەيدىغان ئەرەب دۆلەتلىرىمىدۇ؟ نېمىشقا ئومۇميۈزلۈك ئېيتقاندا بۈگۈنكى جۇڭگو كومپارتىيەسى ئەرەب ئىسلام دۇنياسىغا تايىنىپ قالدى؟ مەيلى بازار، مەيلى خام نېفىت، كىرىم چىقىم، مەيلى سودا تىجارەت، مەيلى دىپلوماتىيە سىياسەت جەھەتتىن بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمەت شەكلىدە نېمىشقا ئەرەب ئىسلام دۇنياسىغا تايىنىپ قالدى؟ ئەرەب ئىسلام دۇنياسى نېمىشقا خىتايغا تايىنىپ مۇشۇنداق مىنىستىرلىرىنى، ئۇلىرى بۇلىرىنى ئەۋەتىپ، خاماس بىلەن ئىسرائىلنىڭ ئۇرۇشىنى توختات، بىزنى ياراشتۇرۇپ قوي دېگەن دەرىجىگە چۈشۈپ قالدى، ۋەتەنداش. مەن باش سېلىشتۇردۇم. بۇلارنىڭ بىچارىلىقىدىن مېنىڭ بىچارىلىقىم ئەۋزەل بىچارىلىق. چۈنكى مەن دۆلەت مەجلىسىگە گەپ قىلالايمەن، باراي دېسەم ئىشىكتىن كىرەلەيمەن، توسۇۋالمايدۇ. سەن بولساڭ بېيجىڭگە كېتىپ، بېيجىڭ مۇشۇ ئىشنى ياراشتۇرۇپ قويىدىغان دۆلەت. مۇشۇ ئۇرۇشنى ياراشتۇرۇپ قويىدىغان دۆلەت. مەيلى ئىسرائىلىيەگە كۆڭۈل بۆلۈش، ئىچ ئاغرىتىش، مەيلى خاماسقا كۆڭۈل بۆلۈش جەھەتتە خىتايدا مۇشۇنچىلىك ئىنسانپەرۋەرلىك بار دەپ ئويلىغان بولساڭ، ھەي، ئەرەب دۆلەتلىرى، پۈتۈنلەي خاتا قىلىسەن. بىرى، خىتاي دېگەن بۇ دۆلەتنى خاتا چۈشەنگەن بولىسەن. ئىككىنچىسى، ئۇنىڭ بىلەن مۇناسىۋەتنى خاتا تىكلىگەن بولىسەن. مۇشۇنداق جىددىي پەيتتە، مەسىلەن، خاماس ئىسرائىل ئۇرۇشى دەۋرىدە مۇشۇنداق جىددىي پەيتتە ئاشۇنىڭ ئالدىغا بارغىنىڭ ئەرەب ئىسلام دۆلەتلىرى تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئەپەندىلەر، سىلەر يېنىكلىك قىلدىڭلار ۋە ياكى بىر خاتاغا يول قويدۇڭلار. ئۈنۈمسىز، ئۈنۈمسىز، ئۈنۈم بەرمەيدىغان بىر سەپەردە بېيجىڭغا كېلىدىكەنسىلەر. خەير، ئۆزۈڭلارنىڭ ئىشى. بىراق ئەمدى بۇ يەردە دەيدىغىنىمىز، بۇنىڭ ئىچىدە ھىندونېزىيە باركى، ھىندونېزىيە ئىسلام ئۆمەك ۋەكىللىرى يېقىندا ئۈرۈمچى، قەشقەر ۋە رايونلارنى زىيارەت قىلىپ، بۇ يەردە ئىرقىي قىرغىنچىلىق يوق. ئۇيغۇرلار چىرايلىق ياشاۋېتىپتۇ. ھەرگىز زۇلۇم سىتەم يوق. بۇلارنىڭ ئۇسسۇل نەغمىلىرىدىن ئېيتساڭ، ھەممىسى ھازىرقى دۇنيادا كاتتا ئىكەن، دېگەن ئەھۋالدا شىنجاڭنىڭ ۋەزىيىتىنى ئاشۇنداق تونۇشتۇرغان بىر دۆلەت ھىندونېزىيە ۋەكىللەر ئۆمىكى بۈگۈن يەنە بېيجىڭغا بېرىپتۇ. بېيجىڭ بۇلارنى يەنە شۇ يولدا تەرغىبات، تەشۋىقاتقا ئىشلىتەمدۇ، ئىشلەتمەمدۇ؟ بۈگۈن مېنىڭ دىققەت قىلىۋاتقان نۇقتام مانا مۇشۇ. بۇلار بېيجىڭغا يېتىپتۇ، ئۇيغۇر توغرىسىدا بىر نېمە دېيىشنى ئۇلارنىڭ تەلەپ قىلامدۇ بېيجىڭ، يوقمۇ؟ ئىنتايىن نازۇك پەيت. چۈنكى ھازىر دىققەت قىلىۋاتىسىز، ئوتتۇرا ئاسىيا تۆمۈر يول قۇرۇلۇشى، ئوتتۇرا ئاسىيا تۆمۈر يول قۇرۇلۇشى، ئوتتۇرا ئاسىيا مۇناسىۋەتلىرى، ئوتتۇرا ئاسىياغا باغلىق ھالدا ھازىر شىنجاڭ قەشقەر رايونىنى ئېچىۋېتىش، مەسىلەن، ئوتتۇرا ئاسىيا، غەربىي ئاسىياغا ئېچىۋېتىش، مۇشۇ سىياسەت يېڭىدىن باشلاندى، كېتىۋاتىدۇ دەيلى. مۇشۇنداق بىر پەيتتە ئەمدى ئىسلام ئەرەب دۇنياسى دىپلوماتلىرىنىڭ بىرلەشمە ۋەكىللەر ئۆمىكى بېيجىڭنى زىيارەت قىلدى. بۇلارنى ئېلىپ باشلاپ ئۈرۈمچىگە، قەشقەرگە، غۇلجىغا، قۇمۇلغا، ئالتايغا بارامدۇ؟ يەنە ئۇيغۇرلار توغرىسىدا بۇلارنى سۆزلىتەمدۇ، سۆزلەتمەمدۇ؟ خەلقئارا دەسمايە تېپىش سەۋەب، خەلقئارا تەشۋىقات، تەرغىبات مەسىلىسى بويىچە ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك خىتاي مەغلۇپ بولدى. خىتاي مەغلۇپ بولدى. ھەر قانداق تەرغىبات تەشۋىقاتىنى بازارغا سېلىپ باقتى، ئاقمىدى. ھازىر ھەدەپ ساياھەتچىلەر. بۈگۈن 11-ئاينىڭ 8-كۈنىدىن باشلاپ ئاسىيا ساياھەتچىلەر بىر نېمىسى دەيدىغان بىر جەمئىيەتنىڭكى بىر كامېرمەن، يەنى كامېرا كۆتۈرۈپ قەشقەرگە، ئۇ يەرگە بارغان كۆرۈنۈشلەرنى سۈرەتكە ئالغان بىر كىشى ھازىر ئەتىدىن باشلاپ قەشقەردىن ئايرىلىپ ئوتتۇرا ئاسىياغا كىرىدىغان بولدى. بۇنىڭ ئاخىرىغا قويۇلغان ئىسىم نېمە ئىكەن دېسە، گۈەنفاڭ. ئالاقىدار تەرەپلەرنىڭ تەشۋىقات ئورگىنى ياكى ساياھەتچىلىرى دېگەندەك مەزمۇندا ھۆكۈمەت ئۇيۇشتۇرغان. ئەمدى ئۇ ياققا بېرىپ بۇ كامېرانى كۆتۈرۈۋالغان بۇ ساياھەتچى خەنزۇلار، خىتايلارنىڭ قىلىدىغان ئىشى نېمە دېسىڭىز، قەيەردە كاۋاپ بار، قەيەردە لەغمەن بار، قەيەردە گۆش بار، قەيەردە قورساق تويىدۇ، مۇشۇنىڭ بىلەن تەشۋىق قىلىش. بۇنى ئىچكىرى خىتايدا كۆچمەنلەرگە قارىتىپ تەشۋىق قىلىش دەل ھازىر ئىقتىساد گۇمران بولغان، يىمىرىلگەن، ئىشسىز قېلىۋاتقان خىتاي ياشلىرىغا تەشۋىق قىلىش. بەلكى سەن ئۇيغۇرىستانغا كېلىدىغان بولساڭ، مانا تاماق تەييار. بۇنداق تەشۋىقاتچىلىقنى ئۈستىگە ئالغاندىن باشقا، ھازىر بۇ تەشۋىقاتچىلىقنى ئوتتۇرا ئاسىيا بىلەن بىرلەشتۈرۈۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيىمىزدە تەكىتلىگىنىمىز نېمە دېسىڭىز، ئەرەب ئىسلام دۆلەتلىرى. ياراشتۇرۇپ قوي. ئىسرائىل بىلەن پەلەستىن خاماسنى ياراشتۇرۇپ قوي، دەپ خىتاينىڭ ئالدىغا كەلگەن بولسا، ئاخىر خۇلاسەم شۇكەنكى، ۋەتەنداش، بىچارە. دېمەك، سەن مۇشۇ بىچارە كۈندە. سەۋەبى، ئۆزۈڭنىڭ تۇتقان يولىنى تەكشۈرۈپ باق. ھازىر دۇنيادا ئىككى نەرسە بار. دۇنيا بىزار بولىدىغان ئىككى نەرسە بار. بىرى، ئەرەب ئىسلام دۆلەتلىرىنىڭ ئىسرائىلىيەگە تۇتقان پوزىتسىيىسىنىڭ ئىجابىي بولمىغانلىقى، 21-ئەسىردىمۇ ئىجابىي بولالمايۋاتقانلىقى. ئىككىنچىسى، خىتاينىڭ ياكى كومپارتىيەنىڭ شوئارى، رەئىس شى جىنپىڭنىڭ شوئارى، ئىنسانىيەت ئورتاق گەۋدىسى. ئەسلى روجا تەلىماتى نۇقتىئىنەزىرىدىن ئېيتقاندا، داتۇڭ تيەنشا، دۇنيانى بىرلىككە كەلتۈرۈش. مۇشۇ مىللەتچىلىك، بىرى ئەرەبنىڭ ئىسرائىلىيەگە تۇتقان پوزىتسىيىسى، ھازىر دۇنيانىڭ ۋەزىيىتىنى ئوڭتەي-توڭتەي قىلىۋاتقان، دۇنياغا بىئاراملىق ئېلىپ كېلىۋاتقان ئىككى سىياسىي ھادىسىدۇر، ۋەتەن.